ناظرین، دیکھ سکتے ہیں، ابھی میلے میں ہماری انٹری ہوئی ہے، ابھی ابھی، ٹھیک ہے۔ آپ انٹری آج آپ کو پہلے میلے کا انجوائے بھی کرواتے ہیں۔ او ہو ہو یار، بہت ہی زیادہ ادھر وہ ہے نا، سمجھا کرو، بہت زیادہ ہائی، بہت ہی گرمی ہے۔ سوہنا گھوڑا بھی ٹانگے دے اگے جتیا ہویا۔ واہ بھئی واہ، ٹانگے والیا۔ آگے بھی سین کا میلہ ہے، آپ ایسے کا رونق دیکھ سکتے ہیں، ٹھیک ہے، آپ کو دکھا سکتے ہیں، ٹھیک ہے۔ ہم اسٹیج کے پاس پہنچ آئے۔ آگے، آگے، آگے چلتے ہیں جی، آپ کو اور بھی سین دکھاتے ہیں۔ شربت پی جاؤ، پتہ کرو، آ جاؤ، آگے شروع ہو گیا ہے میلہ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ او کیا؟ او بھائی، پرا کڈی چھوڑیا چاچا، پرا کڈی چھوڑیا تے۔ اے تکو ساڑی جانی پہچانی لنگڑیال صاحب ہور اتھا موجود ہے۔ میلے وچ نکے کی آندا انٹرٹینمنٹ کرنا۔ ہیلو، السلام علیکم۔ او نکا بڑا غصہ کرنا جی، اے میلہ چیک کرسو، ٹھیک ہے، نکے کی تساں جڑنے ہوئے تے سیکشناں دوڑنیاں پیاں۔ چیک کرو جی، ساڑا چیئرمین ہے۔ آئی واہ چیئرمین، کیا سین ہے؟ ویلا صاحب ہیں۔ ماشاءاللہ، سامنے حاجی صاحب دی آمد، سپرا دی آمد، خیر ہوسی۔ دی خان شیر خان کفرانی صاحب، ٹیم نو کال نمبر 2۔ خان شیر خان کفرانی صاحب، ڈیرہ اسماعیل خان۔ اوئے ہوئے۔ دیکھو جی میلہ آ گیا جی۔ آج دی سیشن ہوئی۔ چوہدری محمد اخلاق صاحب دے ناں تے ٹیم۔ ویری گڈ، کیا بات ہے، منسٹر فوجی ٹیم کامیاب ہوئی، زوردار تالیاں۔ ایک سیکشن لائی گئی جی۔ ہاں، اتھا کالم۔ شاہ صاحب، بسم اللہ جناب، دوڑو جی۔ سیشن نو کال نمبر 2۔ چھوٹا بچہ دوڑ رہا ہے۔ پہلی بڑی گھوڑا دوائی علی۔ سردار ملک طاہر عرفان صاحب، ذرا چھوٹے سید تے توجہ۔ اے یار۔ ویل سید ویل۔ ویل۔ اوئے، بہت خوب۔ بھائی سیشن دے 16 نمبر، ٹیم کیپٹن سید تقی ضمیر شاہ صاحب، بالکل چھوٹا بچہ، قید حق بچہ والا دور میں، بچے دی حوصلہ افزائی واسطے زوردار تالیاں۔ تالیاں ماری اوڑو نا، اوئے کنجوسو۔ ساری خوشی دا بس مزہ ہے۔ او رولا پئی گیا ادھر۔ ادھر رولا پئی گیا، ادھر کیڑا؟ یار چھوڑ ادھر۔ بھائی، یہ کیویں سنگل دا فیصلہ ہوندی، پوری عوام گراؤنڈ دے وچ آ گئی یارا۔ پوری عوام۔ بھائی، گراؤنڈ خالی کرو، گراؤنڈ کلیئر کرو۔ السلام علیکم، امید کرنا ہے سنگل نیزہ بازی چو نمبر آیا، کوئی رجگان نہ دسنے آں۔ ہاں، ہاں، کیا حال ہے؟ سنگل ہی چوں آیا جی، کوئی والے نا نمبر ہے۔ اینڈ آ۔ میں تکی بھیجاں، پتہ لگا یا نہیں؟ گلاں کرنا سے چیئرمین۔ تکی آنا سے ماڑی ٹیم جتی، میں بائی سی کوئی والے ماری جا سنا جی موہن جی۔ چلو، چلو۔ جی، سون صاحب، میلے نظارے، مزہ اچھنا کوئی، منہ نہ کجسو۔ ہاں، بالکل۔ عامر لونسر صاحب، ہیلو۔ آئے تکی اوڑو۔ اوہ، تکنے پہ، اوئے ہوئے، رش چیک کرو جی۔ ساڑے نال دوست بھی ہے، منہ نہ کجو جی، آنے دھوڑ بھرنی پئی۔ دھوڑ ہی تے اگے تساں سین دسنا، ایاں شاٹ ڈوڑو جی۔ ہائے، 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 بجھو جو، میلہ بجھو۔ اوئے ہوئے۔ رش نال ہی ملانے آں۔ ملک طاہر ہورے جڑے فیمس بندے ہیں زیادہ، انہاں نال ملانے۔ اے دوست ہور، انہاں نال ہی ملو، ٹھیک ہے؟ ویڈیو کی دبا کے شیئر کرو۔ سارے نالو۔ او انہاں کی تکی اوڑو جی۔ کیمرہ ہے لو جی، صحیح کری تے لگی، کیمرہ سارے ہی دسنا صحیح کری تے۔ جانی صاحب۔ اے یوٹیوب چینل بنا کے چاڑھو۔ ہاں جی، چینل ہے نا اپنا۔ ہاں۔ چینل ہے ماڑا جی، بھائی ہوراں نے چینل پر۔ لگی بہت ڈاڈی ہے جی، اے کشتی لئی وی ہے۔ سنگی صاحب جائی رہے اگے اگے، نال نال اساں وی جانے آں۔ ٹھیک ہے۔ اچھو، تساں کی نال نال اج جیہڑا ویو ساڑے سہنسے نا ویڈیو تساں کی اساں کلپ کل دساں، کل نا کلپ دساں، کل جاندے ہی دوڑی، او وی انشاءاللہ کل ولاگ بنسی۔ چلو گائز، پیراں کی وی کنی، ساڑے پیر وی ہے۔ ہن اگے جلو، ہن کوئی سین کون تھیا، موٹرسائیکل کتھے تک لیا تے جی؟ ہاں، یہ دیکھو جی، سہنسے میلے میں کیا چیز آئی ہے۔ ہاں، ہاں، عمیر صاحب، ہاں، ہو گیا نا۔ موسم کیسا ہے؟ میلہ کیسا انجوائے کیا؟ مزہ آیا؟ فل مزہ آیا ہے جی۔ وہ دیکھو یار، میلے میں کیا چیز آئی ہے، وہ بھی جی ڈرا رہی ہے۔ لاسٹ لاسٹ کلپ تساں دسنے ہیں۔ اللہ جان دیو سر، کیا کرسو؟ اے نظارے چیک کرو سہنسے نے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ہاں جی۔ ڈولی شولی۔ سین چیک کرو سہنسے نے۔ آگے جا کے آپ کو لاسٹ کا سین دکھا دوں، اینڈ کا بھی سین آپ کو دکھا دوں۔ جاتے جاؤ، راستہ دو جی۔ ہائے ہائے، سانگ بھی آپ لوگ ڈیڈیکیٹ کرتے ہیں۔ تھلے کنڈیاں لا، تھلے، تھلے، تھلے لا۔ یہ باہر جانے کا راستہ ہے۔ کار چل رہی ہے، کار چل رہی ہے، کار چل رہی ہے بھائی جان۔ باہر جانے کا راستہ دیکھیں، بہت زیادہ رش ہے۔ چیک کرو جی بھائی، اوئے ہوئے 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 ہوئے، رش چیک کر دو تسی۔ بہت اعلیٰ قسم نا رش ہے جی اج۔ تے اے اساں باہر نکلی آئے ہیں، ویڈیو اینڈ کرنے پے ہیں اتھے۔ خدا حافظ۔